جي امڙ ڳالهايان پئي. اسان جو ڪنهن سان جهيڙو ڪونهي. ذات پات وارن سان جهيڙو ڪونهي ذات پات وارن سان اسان جي جهيڙو آ لنڊ سان خالد خان شهباز لنڊ نور محمد لنڊ اسان جو جهيڙو آ انهن سان نه قوم سان اسان جو جهيڙو نه پنهنجي آڙي پاڙي سان جهيڙو نه پنهنجي ڪس قريب سان جهيڙو اهو جهيڙو چاهيندا آهن ته جهيڙو مدا ٿئي. منهنجو پٽ شهيد امن پسند هيو. انهي جا اسان امڙ آهيون. اسان امن پسند هونداسي. قانون جنگ وڙهنداسي. اکرن سان وڙهنداسي، ٽڪرن سان اسان ڪونه وڙهنداسي با. حاضري تي سر اسان نه وياسي جهڙي ڏينهن هي عبوري ضمانت وٺي آ انهن ڏينهن کان پوء اسان کي ٿريٽس آهن مختلف طريقن سان مختلف ماڻهن سان پنهنجي برادري وارن جي ماڻهن سان اسان کي هراسان ڪيو وڃي اسان کي بليڪ ميل ڪري معنيٰ توهان کي مارينداسي ڪورٽ هزارين ماڻهو وٺي هزارين ماڻهو وٺي سوين گاڏين ۾ اسان کي هراس ڪرڻ جي لاء ماڻهو هٿيار بندن سان گڏ ڪورٽ اچن ٿا اسان کي هتي ميسيج اهو ئي ملي ٿو ڪورٽ آيا وي توهان کي مرايو ويندو مرايو ويندو انهي جي ڪري ڪل آء جي صاحب ڊي I جي صاحب ايس ايس پي سکر کي ايس ايس پي گهوٽڪي کي ليٽر اسان ڏناسي جو اسان کي هراسو ڪيو وڃي ٿو ۽ اسان جو جهيڙو ڪنهن سان ڪونهي ڪنهن قوم سان ڪونهي اسان جو جهيڙو خالد لنڊ شهباز لنڊ نور محمد لنڊ سان ئي آهي اهو قانوني جهيڙو آهي اسان جو ڪوئي قومي جهيڙو ڪونهي خالد لنڊ ڪوشش ڪري ٿو ته قومي جهيڙو ٿئي هني خون کي خراب ڪرڻ جي لاء بس مطلب ها چينج رخ ٻيو ڏيڻ چاهي ٿو اسان جو وري به چئون ٿا ڪنهن لنڊ سان جهيڙو ڪونهي اسان جو جهيڙو آهي خالد لنڊ شهباز لنڊ نور محمد لنڊ قانوني جهيڙو آهي هي چاهين ٿا ته قومي جهيڙو ٿئي باقي اسان ڪورٽ نه وياسي اسان اهو ئي ريزن هيو جو اسان کي هراسان ڪيو وڃي ۽ انهي کان علاوه اسان وس وارن کي اپيل ٿا ڪيون ٿا ته سکر هاء ڪورٽ سکر وارن کي ۽ سپريم ڪورٽ وارن کي جو اسان جو ڪيس ٻئي ڊويزن ۾ يا ٻئي ضلعي ۾ چينج ڪرايو وڃي جاٿي اسان کي هي اٽالي سان ايندا آهن انهي کان ڪجهه اسان کي هراسمينٽ گهٽ ٿيندو. چيف جسٽس کي به اسان اپيل ڪيون ٿا ته اسان جي مدد ڪيو وڃي اسان. توهان ڇا چاهيو ٿا ته هتون ٽرانسفر ٿئي ڪيس؟ جي هتون ٽرانسفر ٿي وڃي. اسان کي هتي هراسان ڪيو وڃي ٿو هزارن جي تعداد ۾ ماڻهو هٿيار بند اچي ويندا آهن. سوين گاڏيون ڪاهي ڪري هٿيار بندن سان هر حاضري تي ايندا آهن اسان کي هراسان ڪندا آهن. ڪلهه به هڪ مسئلو ٿيو اسان جي خلاف وڊيو رڪارڊنگ ڪرائي انهن کي معنيٰ پسٽلن جي زور تي ان کي ويهائي اسان جي مائٽن کي وڊيو رڪارڊ ڪرايائون ۽ هڪ ڏينهن پهرين معنيٰ اڄ حاضري هئي ڪلهه انهن وڊيو رڪارڊ ڪرايو آهي ته اسان کي هتي وڏي هراسمينٽ آهي اسان جي مٿون دٻاء آهي اسان سان فيصلو ڪيو اسان سان ٺاهه ڪيو ۽ خون لوڙڻ جي ڪڍ آهن. ظالم جو ڪو قبيلو يا ذات ناهي هوندو. ظالم ظالم هوندو آهي. اسان جو خالد لنڊ سان جهيڙو آهي، قانوني جهيڙو آهي، ڪو هٿيار وارو جهيڙو ناهي. انهي سان اسان جي جنگ آهي قانوني. اسان سپريم ڪورٽ تائين به وينداسين. اسان وس وارن کي اپيل ٿا ڪيون اسان جي جيڪا ڪيس آهي اها ڪنهن ٻي ڊويزن ۾ ٽرانسفر ڪيو وڃي، chief justice of Sindh, chief justice of Pakistan کي اپيل ٿا ڪيون اسان جي اها ڳالهه ٻڌن ۽ عمل ڪرائين. اسان جو اسان جو اسان جو جيڪي بيان ڏين ٿا اسان جا مائٽ بيان ڏين ٿا ان سان اسان جو ڪو واسطو ناهي ڪو تعلق ناهي اسان جيڪي ٽيئي آهيون اسان اهي ئي ان ڪيس جا مالڪ آهيون وارث آهيون باقي انهن کي پئسا ڏيئي ڪنهن کي بليڪ ميل ڪري بيان وٺن انهن سان اسان جو ڪو واسطو وجهه ڪونهي انهن سان لاتعلقي جو اسان جو اظهار آهي ۽ اڄ ڪافي ٽائيم کان ڪل به ائين ٿيو آهي اڄ به اسان جي ڪزن حمايتين يا سئوٽن مساتن خالد لنڊ جا واٺا اسان جا جيڪي ڳوٺ جا آهن پوليس وارا آهن حڪيم گڏاڻي، امير گڏاڻي ۽ ان جا امير جا ڀاء جيڪي غلام حيدر ۽ پٽن سميت لٺن هٿيارن سان اچي انهن کي ڌمڪايائون ۽ ويچارا ڀڄي لڪي ويا شريف ماڻهو هيا غريب هيا پوسٽ ڇو رکندا هو انهن پوسٽ ڇو رکندا هو يا توهان انهن جو سپورٽ نه ڏيو اڪيلا ٿين انهن سان وڙهون ڪيون ۽ ٻي ڳالهه اها ئي آ خالد لنڊ بار بار چوي ٿو سياست جو رنگ ڏنو وڃي ٿو ان ڪيس کي نصرالله شهادت کي سياست ڪهڙي حساب سان آهي ٿورو اسان کي سمجهائي عبدالله لنڊ ڪير آ عبدالله لنڊ خالد لنڊ آ عبدالله لنڊ نور محمد لنڊ آ عبدالله لنڊ شهباز لنڊ آ عبدالله لنڊ خود خالد لنڊ آ برڪت لنڊ ڪير آ؟ انهن ٽنهن جو گن مين آ، گن مين ڪونهي مالڪ آ، جيڪي غلط ڪم ڪندا آهن انهن جا اهي ئي مالڪ آهن، برڪت لنڊ، اصغر لنڊ، اهي ڪنهن جي چئي تي سياست آ؟ ماهر چيو ان کي، بوزدار چيو، پتافي چيو، شر چيو يا مان چيو نصرالله کي شهيد ڪري اچو خالد جي ڳچي ۾ وجهنداسين. يار افسوس آ ڳالهائڻ جو طريقو هوندو هوندو آ چي سياست ڪيو ويندو آ هر ڳالهه ۾ سياست ڪيو ويندو آ شرم هجڻ کپي ڳالهائڻ ۾ ڪجهه طريقو هجي ڪيئن سياست آ عبدالله لنڊ ڪير آ پيو آ خالد جو برڪت ڪير آ انهن جو واٺو آ گن مين آ اصغر ڪير آ ڪيئن سياست آ يا مانجي چئي تي جي ادي نصرالله کي شهيد ڪيائين شهيد ڪي بار بار هر بيان ۾ چوي ٿو سياست ڪيو وڃي ٿو. انهن جي گرفتاري جو.